بولي لڪشمي نارائڻ ڀڳوان ڪي جي. سائين جي پياري ساڌ سنگت جيو اڄ جو هي روحاني ويچار داس مهيش لال بالاگهاٽ پاران توهان سڀنين جي سيوا ۾. اومڪار جو وٺي آسرو ڀڳوتي جي کي ڌيايان. تريديون جو مان ڪيان سمرن، انت امر لال منايان، انت امر لال منايان. سائين پياري ساڌ سنگت جيو اڄ جو ويچار اٿي ڪر ڪو ڪرم ماني رب ڏيندو ماني رب ڏيندو جهولڻ سڀ ڏيندو اٿي ڪر ڪو ڪرم ماني رب ڏيندو ڪوئي خرچي پا کائي چاهي موج اڏائي ڪري عيش عشرت تنهن ۾ تنهنجو شاهي توکي ڌن مندي يا گرم روٽي سائين ڏيندو اٿي ڪرم ڪر ماني رب ڏيندو هڪ جهڙو ڪڏهن وهي نه ڪين درياهه هڪ جهڙو ڪڏهن هلي نه ڪين ٿو واء ڇڏ ڀورو ۽ ڀرم، روٽي سائين ڏيندو. ڇڏ ڀورو ۽ ڀرم، روٽي سائين ڏيندو. پياري ساڌ سنگت جيو، واڻي چوي ٿي ڪي تون ڪيول اٿي ڪري ڪرم ڪر. ڪرم جو ڦل ڏيڻ ان پرماتما جي هٿ ۾ آ، منهنجي جهولڻ سائين جي هٿ ۾ آ. ڀلي ڪو ڪمائڻ کان پوء ڪوئي خرچ ڪري ٿو کائي، ڪوئي ان پئسن جو ڀلي موج ٿو اڏائي، ڪوئي پنهنجي ڪمايل دولت مان عيش آرام ٿو ڪري، پر ان سڀ ۾ مٺڙا تنهنجو ڇا آهي؟ تون ان ڳالهه جي چنتا نه ڪر. جيڪي دنچريا جا سک آهن، اهي توکي به ملندا. چوڻ جو مطلب اهو آهي ڪي ڪرڻ ڪرائڻ وارو پرماتما آهي، ڏيڻ وارو مالڪ آهي، جيڪو توهان جي حق جو آهي اهو توهان کي ملندو ۽ گهمي ڦري توهان وٽ ايندو. واڻي چوي ٿي، هڪ جهڙو ڪڏهن وهي ڪين درياء. درياء شاهه کي به اسان جڏهن ڌيان سان ڏسنداسين، اسان جي جهولڻ سائين ني اسان کي جل ۽ جوت جو پوڄا ڪرڻ واسطي سنديش ئي ان لاء ڏنو آهي ڪي جڏهن به جيون ۾ اتار چڙهاء اچي توهان ان جل کي ڏسو، ان جوت صاحب کي ڏسو. ته واڻي چوي ٿي هڪ جهڙو ڪڏهن وهي نه ڪين درياء. درياء کي به اسان ڪڏهن ڏسنداسين نه ته پنهنجي ڌار سان وهندي رهندي آ پر ان ۾ به ڪڏهن ٻوڙ ايندي آ ڪڏهن گهٽ ٿي ويندو آ. اهڙي طرح سنسار ۾ ضروري ناهي ڪي هر وقت توهان جي واهوائي ٿئي. اهڙي ناهي ڪي هر وقت توهان وٽ کوڙ ڪش هجي. ۽ اسان جي جهولڻ سائين جو اهو سنديش هيو ڪي جل وانگي رهو. ارٿات جڏهن جل هڪ جڳهه ٽڪجندو ناهي ۽ هو وهندو رهندو آهي ۽ تمام آسي پاسي جي گندگي ڪنيون صفائي ڪندو ڪندو پنهنجي پاڻ کي نرمل رکندو آهي. اهڙي توهان توهان به سانسارڪ ڳالهين کي پاسيرو ڪندا وڃو ۽ پاڻ نرمل رهو. ڇڏي ڀورو ۽ ڀرم روٽي سائين ڏيندو ۽ انهن ڳالهين جو ڀرم توهان سڀ ڇڏي ڇڏيو ڪي توهان کي ڪنهن پرڪار جو ٽوٽڪو ڪرڻ سان ڪنهن پرڪار جو انڌ وشواس ڪرڻ سان ڪنهن پرڪار جو گڻا ڀاڳ ڪرڻ سان مالڪ پرسن نه ٿيندو. اسان جو جهولڻ سائين ڪيول اکي ڦلي تي پرسن آهي. اسان جو جهولڻ ڪيل سنڌيا ويلي جوت صاحب جڳائڻ ۾ پرسن آهي. اسان جو جهولڻ شبد نام کي جپڻ ۾ پرسن آهي. اسان جا جهوليلال سائين چون ٿا ڪي توهان سدا نرمل رهو، شڌ جل ٺهي ڪري رهو. جل جنهن سان پياس ٻجهندي آ، جل جنهن سان شرير شڌ ٿيندو آ، جل جنهن سان تمام ڌارمڪ ڪم ٺهندا آهن. توهان به ائين ٺهو ڪي توهان کي ڪوئي ياد ڪري. ته بس توهان جي وڃڻ سان خوشبو ڦهلجي وڃي. سو پياري ساڌ سنگت جيو اسان کي اسان جي لال سائين جي حڪم ۾ هلڻو آهي. اسان کي اسان جي جهوليلال سائين جي حڪمن ۾ هلڻو آهي ۽ جهوليلال سائين جن جڏهن پاڻ ستسنگ ڪندا هيا ته کوڙ اهڙا اداهرڻ شريمد ڀڳوت گيتا مان، ڀاڳوت پراڻ مان، رامائڻ مان ڪڍي ڏيندا هيا ۽ پنهنجي مڌر واڻيء سان سنگت کي نهال ڪندا هيا. سو پياري ساڌ سنگت جيو اسان مان کوڙ ڄڻا ڀڳوان شري جهوليلال کي مڃندا آهن. ڌنيواد توهان سڀني جو پر سوال اهو آهي ڇا توهان اسان جي جهوليلال سائين جي مڃندا آهيو؟ ته پياري ساڌ سنگت جيو توهان سان نماڻي وينتي آ ڪي جهولڻ سائين کي مڃو انهن سان گڏ انهن جي واڻي کي به مڃو ته توهان جو باغ بهار ٿي ويندو باغ بهار ٿي ويندو پريم سان چئو جئي جهوليلال جئي جهوليلال جئي جهوليلال.